اليوم التاريخ 3 وتاريخ سفرتنا 6، يعني باقي 3 ايام بس، بس 3 ايام. الطلب هذا حقي انا، مني انا. بدر تكفى، باقي 3 ايام. صار لك شهر كامل، صار لك شهرين، صار لك 3 اشهر ما قاعد تخربها. صاير اروح يا جماعة ليل بقاله ولا اي مكان اطلب حلويات وتانيب ضمير لاخر لحظه. ما بقى شيء، خلاص، 3 ايام بس، 3 ايام. ما حد راح يعاتبك فيهم ولا حد راح يكلمك والكل بيسندك. اصمل اصمل. والله هذا الكلام قاعد اقوله عشان انا اتابع الفيديو. ليش قاعد اخذ تحفيزي من المشاهير ولا من المحترفين ولا من الابطال؟ انا بطل نفسي، انا قدوة نفسي. خلاص، هذا الكلام لازم اصبح فيه الصبح. واليوم صورت لكم vlog بس كانت نفسيتي حيل تعبانة فما حبيت الفيديو. راح ارجع اعيده من اول وجديد وراح اصوره بطريقة باذن الواحد الاحد تليق فيكم ان شاء الله وراح تعجبكم ان شاء الله. اخ، الكلام اللي كتبته امس او اللي قلته لكم امس، ترى الحين دخلنا يوم جديد الحين خلاص، يعني لبست وبدلت وكذي. هذا الكلام كنت اعاني منه امس يا جماعة. الحين انا مصحصح، اموري تمام. بنروح الحين انا وياكم يا جماعة بنسوي check حق جسمنا، بنروح عند دكتور حق علاج طبيعي يشوف اذا جسمي فيه تقلصات عضلية، اذا جسمي قافل، اذا جسمي مثلا فيه مشكلة يقدر يبطلها لي عشان ما يجيني شد عضلي وانا اسوي بوزات البطوله، لان اليوم خميس، جمعه، سبت، الاحد احنا مسافرين. كل اختصار يا جماعه، اليوم روتيننا راح يكون اول شيء ال power هذا ضروري يكون معانا من شركة Health House، كود الخصم بدران نضيفيه اذا ودكم تاخذونه. المهم اليوم بوريكم روتيني اللي اسويه كامل وبصورة لكم كامل تفاصيله، يعني ال vlog ان شاء الله انه يكون نص ساعة. بنروح عياده، بعدها بنروح نتمرن، بعد ما نتمرن بندش ماي بارد، ضروري ادش ماي بارد، وبعد ما اخلص الماي البارد بدش cardio او cardio بعدها ماي بارد، لان الماي البارد راح ينشطني حيل عشان باقي اليوم. وبالليل عاد بتصير عاد الحرب العالمية مع الفراش انه ما اقدر انام والسب الجوع، بس شو اسوي؟ طبعا ال power هذا تبطله كذي. مثل ما قلت لكم ان اليوم جاي عند الدكتور رأفت انا بعياده تعافي، طبعا حاطين لكم كود خصم مضبطين لكم كل شيء بتكلم فيه بس لما ارد البيت. الحين انا دكتور ما اعاني من ولا شيء نهائيا، بس انا جيتك تقريبا قبل اسبوعين وشيكنا اموري تمام، بس باقي على البطولة الحين تقريبا اسبوع، فودنا نشوف المستوى، نشوف هل المشكلة اللي كنت اعاني منها اللي هي لما اسوي ال double bi هل هي موجودة ولا لا، مشكلة الحوض ردت لي ولا لا، بس بنسوي check، يعني امورنا الحمد لله طيبة باذن الله. راح نفحصك طبعا، نشوف وضعية العضلات متناسقه من الامام والخلف. اول شيء عن النظر الامور تمام، نشوف ارتفاع الكتف في الجهتين تمام، الرقبة لازم تكون معنا، اللي هو استخدام التليفون كثير تكون الرقبة اللي قدام تصير forward head، وهذه كثير تسبب اوجاع في المناطق الرقبة هنا وحواليها. حتى عندك كمان التفاف الكتف من استخدام التليفون لفترات طويلة. يا هلا ومسهلا. قسما بالله الخبر زعلني. اول شيء طالع عند الكاميرا، طالعني انا. حاط عليك، حاط عليك. الخبر اللي صار هذا كله زعلني، خبر انك ما تقدر تكمل معي البطوله، لكن يشهد علي الله يا نايف، شورت البطولة مالك انا اخذته معي، اخذت شورت البطولة اللي انت كنت بتنزل فيه. طبعا يا جماعة ظروف نايف ظروف خاصة ما اقدر اتكلم فيها، صارت معاه ظروف، الظروف اللي بالكويت اهم من البطولة اللي قعدنا نجهز لها 7 شهور، فهذه مو البداية ولا هذه النهاية، في ورانا مشوار طويل باذن الله. خبر زعلني وخلاني اشد حيلي اكثر، لان شفت نايف قاعد يقول لي بدر ما اقدر اكمل البطولة بس اخذ شورتي جيب لي فيه المركز الاول، وعد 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 اجيب لك المركز الاول. الحين بنروح نتمرن بعدها بنرد بنكمل روتيننا. دام حكمة رب العالمين خلتني ما ادش بطولة، هذا لا عليه احترام. نقول امر فيه خيره والعمر قدامنا يا بدر، في انجاز وانجاز، لو حتى لو ما انجزت حتى باللعبة هذه، بس انا سويت انجاز لنفسي، انا كنت متين جسمت شيء لنفسي صار. صح. الحمد لله ما في خسارة، بالعكس مستانس ومرتاح والامور طيبة، بس البطولة كانت نيه هدف عشان اثبت جدارتي. صح، هدف وحلم واشتغلنا هدف وتعبنا. والحلم وهذا، بس ما يخالف. وترى ما دام رب العالمين خلاني انا يعني انا نايف اني بحكم الظروف اللي انا فيها اني اوقف، فالامر كله عندك باذن الله. هذا انا قلت انا الشورت اعطيتك اياه ما نزلت فيه، انا هذا مو شوف هذا تصريح قدام الناس كلها. هذا شورتك ما اللي اعرف. هذا شورتك اللي بنزل فيه وبجيب فيه المركز الاول. طبعا انا شاري شورت، الواحد الاحد. انا شاري شورتات واجد يا جماعة، بس انه نايف اعطاني شورته قال لي جيب لي في المركز الاول. ايش حيلك؟ ترى ما يطيحون الا الابطال والله العظيم. شد حيلك انا عندك. اخر تمرين بالكويت. احنا اليوم صدر ولا شنو؟ صدر. اليوم صدر. شنو؟ صدر، اكتاف، رجول. كل شيء، كل شيء، اي عضلة موجودة عندك العبها. اي عضله، اي عضله، سوي اكشن. انت قلت لي ثلاث تمارين. ما كان كل كلام كلام، صح ولا لا؟ قسما بالله يتفلسف هذا والله. انا قايل لك. ايه. الوكاد العب الحين، كل شيء علم، ما بتلعب. سؤال سؤال. لان منو؟ ليش شخصية المدرب هذا؟ ما ادري عنه، ما اخذ شخصية المدرب، دور المدرب. مدرب موجود. اي دعيج. وين مدربكم، وينه؟ يلا، لازم اجيب العيد، لازم. تحملني بس، تحملني اليوم هذا، اليوم هذا بس تحملني يا عمي. قاعد واصله معاي خلاص. ليش عندك انا؟ حجي، شيل شيل شيل. ما عندي. خلاص والله ما ابي اتمرن، خلاص خلاص، ابي اسافر، ابي اسافر خلاص، جسمي جاهز، نزلوني stage خلاص. كنا ثمان لاعبين نجهز بطوله، اللي حاشته ظروف واللي استسلم، والله يستر على الطرف الثالث. انا ما ادري ايش قاعد اقول، بس المهم ان كنا ثمان لاعبين نجهز وصفينا بس اثنين، وفي اثنين ما اتوقع انه يحبون يطلعون بالكاميرا، بس ما راح اتكلم يعني عنهم ولا راح اجيب طاريهم. طيب، يا وجهك احمر. وجهي احمر؟ ايش دراني وجهي احمر؟ ان شاء الله اول اول اول. الله يسمع منك. يعني ان شاء الله باذن الله. ثلاث مراكز طيبه ان شاء الله. ردوني. ايه. انا ذهب. باقي يومين عندنا. بس ترى انا سويت اتفاق انه ما راح انزل بال physique الا بشورت نايف واجيب له المركز الاول. يستاهل. أنا يستاهل. والله يستاهل. نجيب له ميداليه. ها. الميداليه يلبسها هو، ها. راح يلبس الميداليه ان شاء الله، وعد، وعدنا بريطانيا. تبي امتعك؟ تبي امتعك؟ قول ايه. ايه. ظهر، ما شاء الله تبارك الرحمن. نعم، ايوه. بعد مرور نص ساعة، الكلام وين؟ كلام، شوف رجولي شلون قاعد تصعد. قاعد اسحب. بس راح اجيب الذهب. والله نزعل عليك. والله باذن الواحد الاحد. شورت عندك امانه. لا تحملني مسؤولية فوق مسؤوليتي، تكفى، خلاص انا بحط. Johnny, please come to the reception for tour. Come to reception. اتحمل وبصبر وبشد حيلي واوعدك بشيء جميل ان شاء الله. بدر، حكيني عن ال outfit حقي. ال outfit؟ لا لا، حقي انا. شيء. تبين احرك رجولك انا؟ اي والله. ترى ما عندي مشكله. انديك يا وحش، هي فيك ترى سطرك الحين طراقات والله. يقول نص ساعة كافية، لا يبا، لا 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 لا، كملها، باقي لك 10 حجي، انا قاعد هني احسب لك دقيقة بدقيقة، شفت لو اني معاك هناك، الجدر ما تمسكه. تضحك. افتح كوعك معدتك. طلع هواء. تروح تجيب الشورت تلبسه؟ شوف عرفت فيه؟ شرطي صورة. ايه خلص. صدق؟ بال cardio تلقاه. يلا. تكفى، جيب جنبه.